ربي دوما يغمرني من فيض ضياء آيات المرء. فرمائے میرے محبوبا، یہ مقام محبت ہے، آخر میں کوئی ملن جو آئیں، کوئی تحفہ کوئی ہدیہ لے کے آویں ہاں، تو میں تو کرے سوال کرے نا، جو سارے حضرات دین نال محبت رکھن والے دوست اج اکٹھے ہو، سونا کیڑی شے دا تحفہ کن گیا ہو؟ اصل گال یہ ہے جڑے اسا موجودہ دور دے مسلمان ہیں، جڑے ویلے کوئی دین دی محفل منعقد تھیوے پوچھتے ہیں جڑے جڑے حضرات علماء مدارس والے جلسہ منعقد کریندن، یار یہ جڑا فلانا مولوی آنا پئے یہ سڈی کھڑے ہو تساں ان دی سر ہے سر ہے چسکا چاہتا چسکا سننے پہ باقی خیر کافی عرصے تو بعد والا اتنا جلسہ منعقد تھے وقت میں کریں والا آساں والا ڈسے سا حالی تو وقت اگو دے جلدے ہیں سفر کرنے بڑا لمبا سننے پہ تو سونے کملی والے معراج والی رات اللہ پاک دی خدمت اقدس دے اندر تحفے پیش کیتن تحفے جڑے ویلے سونے نے تحفے پیش کر کیتن اللہ پاک نے معراج والی رات محمد الرسول اللہ کو 124,000 کم و بیش پیغمبر دا امام بنا لیتے جڑے سونے نے امامت فرمائیے اللہ پاک نے معراج والی رات محمد رسول اللہ نے ختم نبوت دا تاج پوا دیتے اللہ پاک نے فرمایا میرا محبوب میں خدا اج نبوت دا دروازہ بند پیا کرے نا میں تیرے بعد بھی نبی نبی سا تو میرا آخری نبی ہے میرا خاتم النبی زین نبی ہے میرا محبوب اگر تیرے بعد کوئی نبوت دا دعوی کرے سمجھ کہ نہیں اے میرا نبی نہ ہو سی او کذاب ہو سی او دجال ہو سی تو میرا آخری نبی ہے میرا خاتم النبی زین نبی ہے تیرے میرے سونے نے ختم نبی تاج پاک دے اللہ پاک نے معراج والی رات محمد رسول اللہ نے دوزخ دی منظر کشی کرائی ہے حضور سے فرمایا میں محمد رسول اللہ معراج والی رات ویکھایا جڑے لوگ دنیا دے تے حرام کاری کرے نے ہن جڑے لوگ دنیا دے تے سود کھانے ہن انہاں دے پیٹ دے اندر جہنم دی پھا پئی بھریندی آئی پاک نبی معراج والی رات دیکھائے تو اپنے یہ معاشرے دے اُتے ذرا غور کر اج دے دے نہیں پئے اکثر بندے اکثر الا قلیل یہ سود والی لعنت وچ مبتلا ہو گئے بس ذہن بن گئے پیسہ آوے پیسہ چاہے حلال دے جا حرام دے سود حرام ہی نبی صحیح فرمائے میں دیکھ آیا جڑے دنیا دے اُتے سود کھانے آن انہاں دے پیٹ دی جہنم دی اگ پئی بھریندی آئی نبی سیدا فرمان سچا یا نعوذ باللہ جھوٹا یہ سود والی لعنت نے بچ فی قلبی دوما یغمرنی من فیض ضیاء آیات